معزز سامع گرامی، قبل اس کے ذاکرہ البیت فیاض حسین نائب ممبر ہوں گے، ایک مجلس کا آغا مجلس کے اعلان سماعت فرما لیں. 16 محرم کو چتال میں ایک مجلس اعظم منعقد ہو رہی ہے، صبح ماتمی جلوس ہوگا، 2 بجے مجلس کا آغاز ہو جائے گا. ملک کے نامور علماء و ذاکرین اس مجلس سے خطاب فرمائیں گے. 3-4-5 سفر کو امام بارگاہ گلستان زارہ میں مجلس اعظم منعقد ہو رہی ہے. 3-4 کو مجالس ہوں گی، 5 کو ماتمداری ہوگی. اور اس میں خطاب فرما رہے ہیں ذاکر غلام باز فرید کا، آغا علی حسین کمی، جناب محمد سکلین گلو، وسیم باز بلوچ، علی ناصر حسینی، زیغم بادشاہ صاحب، فرخ عباس بخاری، اور اس کے علاوہ اور بہت سے علماء ذاکرین ہیں. 3-4-5 سفر کو یہ امام بارگاہ گلستان زارہ میں مجلس اعظم منعقد ہو رہی ہے. اب میں درخواست کر رہا ہوں ذاکر فیاض حسین صاحب سے کہ وہ زیب ممبر ہوں اور فضائل و مصائب محمد و آل محمد بیان فرمائے. بر محمد و آل محمد بلند تر صلوات. ایک دفعہ پھر بھی اپنی زباناں نوں صلوات دے نال متر کرو. او سلام کریں ایسے آستانے کو کہ جس نے حسین پال کے دیا زمانے کو. او سلام کریں ایسے آستانے کو کہ جس نے حسین پال کے دیا زمانے کو. ارض و سما کی ہر چیز سلام کرتی ہے زہرا تیرے گھرانے کو. بلند آواز دے نال صلوات. اعوذ باللہ غریب رو رو کے آتا ہے اینا یا عباس. او میرے بابے دی شکل والا کن گیا ہے. بسم اللہ بھائی ایو آدھرانا ہے دستور جو آکھے ویلے تے آندے خون دے رشتے مشکل دے امداد ہو جند جیندے ہو ونے آن کریں دنے وچ مشکل دے امداد. ازا کیوں رونے ہیں پایا ہاتھ شبیر دیا زلفا وچ وہ
غریب رو رو کے آدھے تینڈی جو رات نائی جے کانڈ مینڈی تے ہوندے ہاتھ عباس ویراد قبلہ میں شہادت نہیں پڑھنی میں ہی کا فقط انہا بزرگان دا وین پڑھنے جڑے قبران سام گئے اللہ داروں جدا غریب دے لان دی دے رائی کوئی پتھر مرین دے کوئی تیر مرین دے کوئی نیلہ مرین دے جن کل کچھ نہیں ہوندہ کربلا دی تتیرے چاہ کے غریب دے زخمہ دے سٹے آ امام ہولے ہولے آکھے نال میں ناس رائی یا نسور نال کوئی ہے جڑا محمد دیاں دے پردے بچاوے قبلہ این اسی واقع زفر جندہ ججازاد بھائیے جندہ نام آمر لکھیا نے آدھائے میرا گزر کربلا دے میدان چوئے آئے میرے گندے ہولے ہولے آواز آئی آمیرے آمیرا دے میں ڈٹھائے فوجان دے پیر لگے ہوئے نے غریب لکھان دی فوج پہ مرین دی امراد اے میں کنا کے سنائیں تے ہولے ہولے آواز آئی کوئی ہے جیڑا محمد دیاں دیاں دے پردے بجاوے امراد اے میں پرواز نبان کی تے اتھے آیا ہے جتنو ایک غریب نو فوجا پہ مرین دی آدھا اے میں دومے آج سار تیرا کیا کہے السلام میں دا سلام ہوئی امام نے قبضہ تلوار تو متھا جا کے آیا کھائے آمرے امراد اے ضعیف میں تو انہوں پہ جانیا کوئی نہیں تو سا گوڑو امام دی آواز آئی آمر تو میں کونکے میں سنجانیا تو جدہ میں نو ڈٹھائے میں دا ہو رنگ آئی آج میں دا ہو سمڑے نا تو کے میں واقع وہ امام دی آواز آئی تو ایک اللہ نا پیاد ہیں میں تے او گلہ بھی جان دیں جیڑا ٹور دیواری تھی گیڑیاں گیڑیاں گلہ آکھیاں لی اللہ داروں آمر پچھاٹ کی آد ہے اتنا وڈا دعویٰ جو کی تے تو کوئی حسین امام دی آواز آئی آمر میں نو سنیا امر میں جان دان تے زفر دے بچڑے بھی شادی تے بے وینے میرا میں بھی آ لیکن میں نہیں ویندہ تو میرا پیغام بھی دیوان امر آدھے مولا دسو کیڑا پیغام اوہے لے امام نے کمر سدھی کی دیئے امام رو کے آدھے نے میں دی طرف یا کھین زفر کو تیشا وچ مکتا لے مجبور بچڑے نو سیرے کوئی نہ نو پائے امر امام دا حکم من کے ٹور پی آئے اتھے آئے جتھے زافر سیرہ جا کے بچڑے دے متھے دے لان لگائی امر زور دے نالا دے زافر سیرے نبا کربلا سیرے رول گئے نی گولے رول گئے نی زافر آدھا ایک کیڑی مجبوری بن گئی آدھے تیرا دے میرا پیر حسین کربلا دے میدان چھکلہ رہ گیا ہے زافرہ دے ایدے دسا جتا توں پہنچا امام دی کیلی حالت آئی امرہ دے نہ پوچھے جتا میں پہنچا دوہیں پیو دے دی او بیٹھے ایک بیکوں گال لائی او میں کانڈ جا کی تی ایک لازا دی پیو دا تا تل حلاکا
حلال.